ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ اللہ فرمایا، خیال کریں، جیڑھے توں ٻولیندا پیا ہوندیں نا، تیݙا ہر عمل، عمل دا تعلق ہے انسان دے جوارحاں نال۔ کوئی کم کریندے، ٻیا قول ہوندا تعلق انسان دی زبان نال۔ اللہ اس واسطے ارشاد فرما ݙتا ہے، ما یلفظ من قول، میرا بندہ، توں سوہݨی ڳالھ کریسیں، او نیکی آلی ہوسی، بری ڳالھ کریسیں، برائی آلی ہوسی، تیݙی ہر شے کوں الا لدیہ، فوراً اوکوں پابند کرݨ واسطے میݙے نگران تیار ہے۔ متاں توں سمجھیں کلھے ٻیٹھا ہیں، مسجد ہے، امام بارگاہ ہے، چوراہا ہے، سڑک ہے، اساں ݙو دوست ٻیٹھے ڳالھیں کریندے ہیں۔ ہکو خیال کریں جو میݙی جیڑھے بارگاہ جاسیں حساب بڑا سخت ہے۔ میں لڳدے ما یلفظ، اے متاں توں سمجھیں بھئی محفوظ کرݨ والا کوئی نہیں۔ نہ، نہ، محفوظ من قول، تیݙی زبان توں، اے جانور جو ہے نا، تے اساں اوندے نال ہی کوئی ڳالھ کیتی ہے، لکھ ݙتی۔ اساں کہیں حشرات الارض نال یا ویسے زبان تے جو کجھ، کوئی ٻچے نال کھیݙدا ٻیٹھا ہے، کوئی بزرگ نال الویندا ٻیٹھا ہے، کوئی قرآن پڑھدا پئے، جوں ہی زبان حرکت کریسی، چھوٹی یا وݙی، کوئی ڳالھ وی انسان کریسی، چاہے اوندا تعلق فعل نال ہووے، چاہے اوندا تعلق اسم نال ہووے، چاہے اوندا تعلق حرف نال ہووے۔ پڑھے لکھے جیڑھے تشریف فرما ہو، بس زبان ہی جو کجھ نکلسی، سہواً لکھ نکلسی، لکھا ویسی۔ ایکوں ایں ڳالھ تے کنٹرول کونی، ایویں چھول آئی ہے تے ٻلاں بھنی ڳئے۔ کوئی لکھا ویسی، اے سہواً کوئی ڄاݨ ٻجھ کے رزقی دا، بھائی میں ٻیٹھا ارادہ کونا سی، تے اچانک پچھوں ٻن ترٹ ڳئے، او قابل معافی ہے۔ تے جیڑھی انسان ڄاݨ ٻجھ کے کریسی، او قابل معافی کوئی نہیں۔ اس واسطے قرآن دی آیت میں پڑھݨ دا شرف حاصل کیتا ہے جناب دے سامݨے۔ اللہ فرمائے نا، الا لدیہ، نگران ٻیٹھن، ہن کون؟ رقیب عتید۔ اے قرآن دی آیات ہے۔ او ݙو ملک ہن جیڑھے ہر بالغ شخص، مرد یا عورت، اوندے کندھیاں تے موجود ہن۔ پر میں تاں ݙو چار جملے مصائب دے سݨݨ واسطے تیاری پیا کرینداں، تساں غور کرو میری ڳالھ تے۔ اے ݙسو، ہر بالغ انسان تے چار فرشتے 24 گھنٹے ڈیوٹی ݙیندن۔ کتنے؟ چار۔ اللہ دا کیڑھا نظام ہے؟ لیکن ساکوں نظام دا پتہ وی، جیڑھا ساکوں خلق کرݨ والا ہے، او اتنی اپݨے بندے دی سخت سیکورٹی کر رہیا ہے۔ ڳالھ کوں سمجھ ڳئے؟ اللہ رب العزت کیا کر رہیا ہے؟ سخت سیکورٹی کر رہیا ہے۔ 12 گھنٹیاں دے وچ ہک رقیب تے عتید ویندا ہے، ٻیا رقیب تے عتید۔ اللہ اوں فرشتیاں دے ناں ہی ݙس چھوڑن۔ او تیݙی 60 سال زندگی ہے، 70 سال زندگی ہے، 40 سال زندگی ہے۔ جیڑھے ݙو فرشتے روزانہ آندن، ہک دا ناں کیا ہے؟ رقیب، ٻئے دا ناں عتید۔ اللہ انہاں ݙو فرشتیاں کوں بھیج کریں انسان کوں ہک پیغام ݙتا ہے، انہاں چوں ہک سربراہ ہے، ٻیا رعایا ہے۔ اے ݙوہاں دا اختیار ہکو کوئی نہیں۔ ہک انہاں چوں وݙا ہے، ٻیا چھوٹا ہے۔ کیا بھائی، اے جیڑھا دائیں شانے تے ٻہندا ہے، ایندا ناں ہے رقیب، اے ہے سردار فرشتہ۔ جیڑھا عتید ہے، بائیں کندھے تے ٻہندا ہے، شانے تے، ایندا ناں ہے عتید۔ جیڑھلے کوئی بندہ نیکی کریندا ہے، اے تاں سردار ہے، قلم چا کے لکھ گھندا ہے۔ او نال ݙیہدا رہ ویندا ہے۔ لیکن کوئی انسان گناہ چا کرے، اے قلم ہی چیندا ہے جو او جو چا کے لکھ گھندا ہے، اے روک ݙیندے، حالے تیکوں اجازت۔ قلم رکھ چھوڑ، قلم کوں بند کر ݙے۔ بس او اڳوں ٻئی ڳالھ نہیں کہندا، بس او ݙسیندے، او آہدے 7 گھنٹے، اگر ہو سڳدا ہے 7 گھنٹے اچ توبہ چا کرے۔ اے میں تیکوں حکم ݙینا، جیڑھا ہی گناہ کیتے، جیݙا وݙا ہی گناہ کیتا سی، بھلکڑ انسان ہے۔ شیطان جو ایندے پچھوں لڳا ودا، گناہ چا کیتس، 7 گھنٹے اللہ دا حکم ہے، میں سردار فرشتہ آہدا ٻیٹھاں، ولا ایندے گناہ لکھݨ واسطے قلم نہ چاویں۔ 7 گھنٹے ایکوں ݙے، ہو سڳدا ہے رو کے معافی منگ گھنے، پشیمان ہو ونڄے، توبہ کر گھنے۔ وت فرشتہ آہدے، ہو سڳدا ہے گناہ نال اتنی محبت تھی ڳئی ہوویس تے توبہ نہ ہی کرے، تے ایندے توں بعد ایݙا وݙا کوئی کم چا کرے، اللہ اوں برائی کوں مٹا ݙیوے، نیکیاں وی عطا کر ݙیوے۔ یعنی کہ ݙو چیزاں جیڑھے انسان پڑھدا ہے کہ اگر انسان توبہ نہیں کیتی، اوں گناہ دی طرف نہیں آیا، تاں او ملک جیڑھا رقیب ہے، او ݙسیندا ہے بھئی یا تاں ایہو جئی نیکی کر گھنسی، جیڑھی نیکی دے گناہ کوں کھا ویسی۔ اس واسطے ہر نیکی کوں معمولی نہ سمجھا کرو، کݙہیں زندگی دی ہک نیکی انسان دے پورے گناہاں دے اتے بھاری ہو ویندی ہے۔ ایہو خیال کرے، معصوم تہاݙا مولا متقیان فرمیندن، گناہ کوں معمولی نہ سمجھے، اے نہ ہووے پوری زندگی دی نیکیاں تے کوئی ایہو جیہا ہکو گناہ چا کرے، او بھاری آ ونڄے۔ تاں اس واسطے انہاں چیزاں دی طرف اساں متوجہ ہووݨا ہے۔ تے نال ہی ݙسا جا ہے، میں جلدی پہنچݨا ہے، اتھاں کوئی مجلس نہ ختم ہو ونڄے، 2 بجے آخری ہے۔ اے ݙسو بھئی کیڑھی نیت نال بندہ امام حسین دے ذکر چ آوے، اے آنسو واہندن، ثواب ملسی، ورنہ رائیگاں لڳے ویسی۔ ایں ڳالھوں مولا جعفر الصادق علیہ السلام، تہاݙے چھیویں امام فرما ݙتا ہے فضائل کوں، فإن جالس مجلسا یحیی فیہ امرنا۔ اگر کوئی بندہ غم شبیر اچ ایں مٹی تے آ ٻہندا ہے، اللہ دے وچھائے ہوئے فرش تے آ ٻہندا ہے، تے اتھوں جو کجھ سݨدا ہے تے اوندے تے عمل چا کریندا ہے۔ یعنی کہ اے مقصد جیڑھی یاد حسین ہے نا، گریہ حسین ہے، مجلس حسین ہے، اے مقصد ہے جیڑھا آوݨ والا ہے، آندا اس وجہ توں ہے جو ونڄاں خطاب کرݨا خطاب کریسی، جیڑھیاں ڳالھیں دا میکوں پتہ نہیں او ݙسیسی، تے میں جیلے اوں شبیر دے غم وچ اٹھساں، جو کجھ مولا the mission ہے، میں اوں مشن تے عمل کریساں، ایویں سمجھو مشن کوں زندہ پیا کریندے۔ فرمائے جئیں بندے مشن کوں چا زندہ کیتا، ساݙے حکم کوں چا زندہ کیتا، ساݙے حکم کوں اہمیت چا ݙتی، تھیسی کیا؟ تیݙا چھیواں امام اڳاں ارشاد فرمیندن، لم یمت قلبہ، ہر کہیں دا دل مردہ ہوسی، یوم تموت القلوب، جیڑھے ݙینہہ ہر کہیں دے دل مردہ ہوسن، انہاں چ اندھیرا ہوسی، انہاں چ ذلالت ہوسی، انہاں چ گمراہی ہوسی، انہاں چ بدبختی ہوسی۔ لیکن اے اٹھسی، اے عزاداری ونڄ ٻہندا ہا، کجھ پاوݨ واسطے، چساں چاوݨ نہیں ویندا۔ ایندا مقصد چساں چاوݨ نہیں، ایندا مقصد کہیں کوں پاس تے فیل کرݨا نہیں۔ ایندا مقصد ہئی میں ٹراں، ہے تاں شبیر دی اوں جگہ تے مجلس، پڑھݨ والا چھوٹا ہے یا وݙا ہے، ایندا مقصد کیا ہے؟ زہرا کوں مکاݨ ݙیوݨا، اوندے بابے کوں مکاݨ ݙیوݨا، علی ولی کوں مکاݨ ݙیوݨا، امام حسین دی غربت تے رووݨا، اتھوں کوئی چنڳی ڳالھ مل ویسی، پلے چا پیساں، اوندے تے عمل کریساں، اللہ بھی خوش ہوسی، اللہ دا رسول بھی۔ بس یاد رکھائے، بس تساں اے کم چا کیتا، محشر دے ݙینہہ ہر بندے دا دل اندھیرے چ ڈبا ہویا ہوسی، تہاݙا دل روشن ہوسی۔ اگر دل روشن ہویا نا، ول بندے کوں پتہ لڳسی جو اے جنت دو رستہ ویندے تے اے جہنم دو رستہ ویندے۔ جیندے دل وچ اندھارا ہویا، اوکوں پتہ ہی نہیں لڳسی جو میکوں میرے قدم جہنم دو گھدی ویندے یا اللہ دی۔ ایں ڳالھوں ٻہوں اوکھی قربانی ݙتی ہے مسلم دے ݙو لالاں نے۔ اللہ زندگی ݙیوے۔ کوشش کیتا کرو، اللہ شاہد ہے، جتنے جوان ٻیٹھے ہو نا، جتنے ٻیٹھے ہو، بڑے کوئی درداں والے لوگ ہو۔ میں مسجد دے وچ قسم چا کے آہداں، عزت زہرا دی قسم، ٻہوں درداں والے لوگ ہو، خلوص نال ٻاہندے ہو، میرے جیہے گناہگار کوں سݨدے ہو۔ جس مومن نے اہتمام کیتا ہے، عشرے دا، اللہ اوندیاں حاجتاں پوریاں کرے۔ بس اے ݙو لال ہن، پورا سال قید وچ گزارے ڳئے۔ میں تیں کول پچھداں، ہک دی عمر ہے 7 سال، ملک سرفراز، اللہ تیری تنگ دستی ختم کرے۔ ٻئے دی عمر ہے 5 سال۔ پورا ݙینہہ گرمیاں دا موسم آ، روزے نال راہویں نا۔ ہݨ میں تے ہولے ہولے پچھداں، شریفو، او عزادار تے ماتمیو، اے روزہ آپ رکھدے ہیں یا نانے دی امت نے رکھوائے؟ آپ نہیں رکھدے۔ ݙینہہ پاݨی نہ ملے ہا، نہ کھاݨا ملے ہا۔ ہیں اگر رات کوئی کھاݨا ملے ہا، تاں علماء جیڑھے بزرگ انہاں لکھا ہے، ٹھڈا پاݨی کیݙی چس ݙیندا ہے۔ اے گرمی ہووے نا، ٹھڈا پاݨی ملے، ہاں ٹھر ویندا ہے۔ اے گرمی، وت حبس، وت کمرے چ قید، بھیݨیں دی یاد، ماء دی یاد، ہیں موت دا خوف، کتنی حبس ہوسی؟ اتنی حبس دے باوجود مسلم دی جوڑی کوں پاݨی گرم ݙیوے نا، ٹھڈا پاݨی نہیں ملدا۔ یرحمک اللہ، اے اللہ تہاݙی آوازاں تے رحم کرے۔ میں قید چھٹی ہے جو شہزادے کوں پتہ لڳے جو ہݨ ماء کوں ونڄ ملسوں، بھیݨیں کوں ونڄ ملسوں، لیکن موت تاں کو بچھائی۔ او جوانا، رستہ جو نکھڑے نا، ہک دروازے تے آ کھڑے نا، بس لازم مہمان بݨنا نے۔ توا نامی عورت ہے، دروازے تے آ کھڑی ہے، کہندے لال او چوݙویں دے چن وانگوں تہاݙے چہرے ودے چمکدے۔ اے مومنہ ݙیکھ کے آہدی ہے، تہاݙا نور ݙسیندا ہے، تہاݙا ٻولݨ ݙسیندا ہے جو چھوٹے خاندان دے نیوے، کہیں وݙے خاندان دے ٻچے۔ جوانا، ہکا ڳل میری یاد کریں تے میں ݙو ویݨ سݨاوݨے۔ جیلے شہزادے آئے نا، وجود تے گوشت تھوڑا ہا، ہݙیاں ظاہر ہے۔ 7 سال دا ٻچہ، 5 سال دا ٻچہ، پورا سال جو روزہ رکھے، کیا گوشت ہے ملک صاحبان؟ کوئی نہیں، بس راتیں ہیں، بستر تے ستے نا، عالم خواب وچ بابا ملے، ماء ملی، اللہ ڄاݨدے، ݙوہائیں شہزادے ڳل وچ ٻانہہ پا کے اٹھی ٻیٹھے نا۔ حارث ملعون کوں پتہ لڳے جو میݙے گھر وچ ہی گرفتار کیتا ہے، ساری رات تھمبے نال، رسیاں نال ٻدھ چھوڑس۔ آواز بلند کیتا کر۔ اے رسیاں نال ٻدھ چھوڑس۔ میں تیکوں پچھداں، جیڑھے شہزادے 5 یا 7 گھنٹے رسیاں نال ٻدھے ہوئے ایویں اے قیام وچ کھڑے رہوے۔ اے دھمی جو اٹھے نا کمینہ، تے اے رسیاں کھولیاں، سڄا سڄے آئی سڄے ڈھہہ پئے، جیڑھا کھٻے آئی کھٻے جھڑ پئے۔ میں سمجھا کے رہی ہاں، تیری آواز تے اللہ رحم کرے۔ اے کیوں جھڑ پئے؟ جھڑ اس واسطے پئے جو اتنا لحظہ ٻچہ کھڑا رہوے، اوندا خون رک ویندا ہے۔ بس ایں والاں چوں پکڑے۔ اے ݙسا، 5 یا 7 سال دے ٻچے چوں۔ اللہ شاہد ہے، دروازہ ٹپدیاں تئیں کہیں ویلے چھوٹے شہزادے کوں تماچا ماریا، کہیں ویلے وݙے شہزادے کوں تماچا ماریا۔ چھڑاوݨ والا تاں کوئی نہیں۔ ہک ٻئے کوں آہدے ہن، بھرا، ہک وار پچھ تاں سہی، ساݙا جرم کیڑھا ہے؟ جوانو، دریا دے کنارے تے گھن آئے۔ ہݨ شہزادیاں کوں پتہ لڳ ڳئے جو ہݨ اساں بچدے۔ ماء کوں یاد نہیں کیتا، ݙیݙی کوئی سوہݨی تربیت ہے، بھیݨیں کوں یاد نہیں کیتا۔ یاد کیتا نے تاں نماز کوں۔ کیا کوں یاد کیتا نے؟ اپݨے اللہ کوں یاد کیتا نے، نماز کوں یاد کیتا نے۔ واہندے دریا دے کنارے، اکبر دا بابا، تیݙا اکبر ہی تسا ٹردا ہے، مسلم دی جوڑی وی تسی ٹری۔ ہاں، کوئی ایہو جیہا مقدر آ۔ دریا واہندا پئے، اوندے کنارے تیمم کیتا نے، تیمم کر کے پڑھی نے نماز۔ مکی اے مومن نماز، ایں کمینے تلوار چائی اے، وݙے شہزادے دے سر تے آئے۔ ایݙا کوئی لائے کئی چھوٹا شہزادہ، جلدی نال ایویں آئے جیویں جھک دو پاݨی آندا ہے۔ ملک صاحبان، وݙے دی گردن تے گردن چا رکھدا ہے۔ آہدا ہے، کمینہ نہ مار، میݙا وݙا بھرا ہے۔ یرحمک اللہ۔ منتاں کریندا ہے، کمینہ نہ مار، میݙا وݙا بھرا ہے۔ او ظالما، ہݨ تلوار چا کے چھوٹے تے وار کرݨ پئے۔ رو کے آہدے نہ مار وݙیاں دے سامݨے، او چھوٹیاں کوں نہیں مریندا۔ اللہ زندگی ݙیوی، میرا آخری جملہ، اے جو ڳل رکھدے رہن، بچ ڳئے۔ ایں کمینے کوں غصہ آئے، ایں تلوار وݙے تے الاری ہے، پر ایݙی ظلماں دی ماری ہے جو دھڑ ہک طرفا، سر ہک طرفا، اے کمینہ سر ودا چیندا ہا۔ چھوٹا شہزادہ وݙے تے آ جھڑائے، رو کے آہدے محمد، ݙو ٻالی تیاری چا فرمائی آئی۔ یرحمک اللہ، اچا اچیاں کوکاں مار۔ کیا آہدا پئے؟ میں ہزار دفعہ آکھاں، آہدا پئے محمد، جلدی چا کیتی آئی، بھرا دی لاش تے سم ڳئے، جیویں جو کٹیاں ہوئیاں رڳاں چوں خون پیا وہندا ہا، ایویں ہتھ تے ملیندا ہے، وت چہرے تے ملیندا ہے، انوں کمینہ ول آئے، آہدے اے ݙسا شہزادہ کیا پیا کریندا ہے؟ آہدے بھرا دی مظلومیت دا گواہ پیا بݨدا۔ آہدے وت اے ݙسا، ہݨ میں تیکوں مارنا ہے، تیݙا گواہ کون بݨسی؟ او ذاکرین مقدمین پڑھدن، جا نالوں ٻڈی ہوئی کوک زہرا دی آئی ہے۔ او نہ گھبرا، او میݙا ابراہیم، او میں بقیع چھوڑ آئی ہاں، او میں تیݙی گواہ، او میݙا لائق۔ میرا اللہ تیکوں عزت، محمد و آل محمد بادشاہ ایں ذکر کوں قبول فرما۔ میرا اللہ مسجد کوں آباد فرما، انہاں جواناں کوں آباد فرما، ضعیفاں کوں آباد فرما۔ اساں ساریاں کوں حسینی لشکر چ شمار فرما۔ میرا اللہ ایں شہزادیاں دی غربت دا واسطہ ہی، اے جتنے ٻیٹھن، میرا اللہ ایں ذکر دے صدقے انہاں دے حالات بہتر فرما، انہاں دے روزگار بہتر فرما۔ کریم اللہ 14 دی عزت دا واسطہ ہی، رزق حلال اور طیب غیب دے خزانے چوں انہاں ساریاں کوں عطا فرما۔ امام علیہ السلام دی دعا شامل فرما، ساریاں دے مرحومین دے درجات عالی و متعالی فرما، بحق محمد و علی و فاطمۃ و حسن و حسین و تسعۃ المعصومین برحمتک یا ارحم الراحمین۔ شاہ حسین۔